دے میلے دے اتے جیڑھی عاطف بھائی دے علاج واسطے اساں فنڈنگ کٹھی کیتی سے، او تھئی ہے 12300۔ اکرم خان محنت کیتی ہے، جمیل خان، ماموں ناصر، لیاقت ملیر، منصور خان ساݙے نال تھئے، مقامی بندہ۔ اساں 12300 جتنا ساݙے کنے کوشش تھئی ہے، اساں سارے بندے کٹھا کیتے سے۔ اے اساں اکرم دے حوالے کریندے پیوں۔ اکرم چوٹی بالا ویلفیئر سوسائٹی دا جیڑھا اکاؤنٹ ہے ممبر اصغر دے ناں تے، اے اݙاہیں جمع کرویسی۔ باقی ویڈیو کوں شیئر کریسو، اکاؤنٹ نمبر تہاکوں ݙس ݙیندوں، اکاؤنٹ نمبر دے اتے جتنا تہاݙے کنے فنڈنگ تھیوے، اوندے اتے عاطف بھائی دے علاج واسطے تساں مدد تے سپورٹ ساݙی کرو۔ 25 لکھ the total خرچہ ہے، 9 لکھ اساں میلیاں تے مسیتیں وچ گھریں لوکیں کوں مل مل کنے کٹھا کیتے سے اور اوندا علاج وی تھیندا پئے۔ انشاءاللہ اللہ تعالیٰ کنے دعا ہے کہ اللہ پاک اوکوں سوہݨی صحت ݙیوے۔ اکاؤنٹ نمبر ݙسیندے پیوں، 0300 4673 60801، محمد اصغر دے ناں دا ہوسی۔ ایندے اتے جتنا حسب توفیق تھیوے ضرور اپݨا حصہ رلیسو۔ شکریہ۔